السلام علیکم گلیں چاروکاں، من نور بخش داد بلوچ شمارا وتی یوٹیوب چینل ءَ وش اتک کنیں۔ ڈیسکٹاپ کمپیوٹر ءِ بارہ ءَ مرچی من گپ جنگا اوں کہ ڈیسکٹاپ کمپیوٹر چی؟ ڈیسکٹاپ نام ءَ چہ زاھر بوگ ءَ، ڈیسک ما ٹیبل ءَ گوشاں، ٹاپ ہما سبر، مطلب سبر چیز گوشاں۔ تو ڈیسکٹاپ کمپیوٹر وھدے کہ ایجاد کنگ بو اور ایشی نام بھی ہمے واسطہ در کنگ بو کہ ایشی ءَ ڈیسکٹاپ کمپیوٹر چی واسطہ گوشاں کہ مطلب اے ہما کہ ڈیسک ہستے، ہما ٹیبل ہستے، ہما سبرا ایر کنگ و آپریٹ کنگ بیتیں۔ اے وا جنرل گپے۔ ایشی ءَ چہ علاوہ ڈیسکٹاپ کمپیوٹر جند چون ایجاد، مطلب یک ڈیسکٹاپ کمپیوٹر چون بنتا؟ ڈیسکٹاپ کمپیوٹر اگر ما سرفیس ءَ صرف بچاراں، آئی توکا دو چیز سک امپورٹنٹ ایں، مطلب آئی پارٹاں یکے ارا گوشاں LCD یا مانیٹر اور دومی ارا گوشاں ما ہما سسٹم، مطلب یونٹ۔ سسٹم یونٹ یک انچیں بریف کیس وڑیں چیزے، یک ہما بلوچی گوشاں پیتی وڑیں چیزے۔ آئی توکا سجیں کمپیوٹر سسٹم ءِ چیز ہستاں کہ آرا چلائینگ پرمایاں، آپریٹ کنگ پرمایاں، جیسا مدر بورڈ ایں، آئی سجیں چیز ہستاں ہما کیس ءِ توکا ایں، ہما سسٹم یونٹ گوشاں کیس۔ دومی مانیٹر ایں، آ ڈسپلے واسطہ استعمال بیتیں، آئی توکا بھی چیز ہستاں، بلے آئی توکا ہر چیز کی چیز ہستاں، آ پروسیس بس صرف و صرف ڈسپلے واسطہ استعمال باں۔ آئی چہ علاوہ سسٹم یونٹ توکا ہستاں، آ پروسیسنگ واسطہ استعمال باں، انپٹ آؤٹ پٹ واسطہ استعمال باں، کمپیوٹر توکا یک چیزے ما سیو کناں، اے سجی چیز آئی توکا استعمال باں۔ دومی اور ایشی ءِ کار چی ایں، مطلب شما وت زانے کہ کمپیوٹر کار چی ایں اور کجا استعمال بی۔ مرچی لوگے توکا بروئے، آفیس یا بروئے، بینک یا بروئے، کجا جاگہ ایں ڈیسکٹاپ کمپیوٹر استعمال بوگا ایں۔ اور دومی چی واسطہ استعمال بوگا ایں؟ مختلف قسم ءَ استعمال بوگا، یک چیزے مطلب ما ڈاکومنٹس بنانا استعمال کناں، یا کہ ما پروسیس چیزے بنانا استعمال کناں، ما بک پرنٹ کناں ما استعمال کناں، یا کہ دومی اگاں ما لوگ ءَ بچاراں چی واسطہ استعمال بوگا، یک گونڈوے ویڈیو گیم کنتے، یکی میوزک گوشدار بھی کمپیوٹر استعمال کنتے، یکی ویڈیو چاریتے استعمال کنتے، اور یکی فوٹوگرافی استعمال کنتے، یکی گرافک استعمال کنتے، یا کہ یکی شاپنگ، مطلب آن لائن شاپنگ کنتے، آ بھی استعمال کنتے۔ ایشی ءَ چہ علاوہ یکی وتی چینلے بنائینی یوٹیوب ءَ استعمال کنتے یا کہ فیس بک ءَ، اے سجیں چیز کہ ہستاں کمپیوٹر توکا موجود آں۔ اور اے کمپیوٹر مطلب مرچی باندا ہر فیلڈ توکا استعمال بوگا ایں۔ اے ڈیسکٹاپ کمپیوٹر ما شمارا سمجھائینگا اوں کہ اے ہما کمپیوٹر ایں کہ اے کسانیں، کسانتریں کمپیوٹر گوشگ بی، مائیکرو کمپیوٹر ایشی نام ایں، دومی ایشرا PC بھی گوشاں۔ دومی اے ہمے مطلب ہمے واسطے PC گوشاں، پرسنل کمپیوٹر کہ یک مردمے، ایشی صرف یک مردمے استعمال کن، باقی کمپیوٹر وڑا، سپر کمپیوٹر وڑا نہ کہ 100 مردم استعمال کن۔ ایشی ڈیسکٹاپ کمپیوٹر چون ایں، صرف یک مردم استعمال کت کنتے اور آئی پرچا کہ یک سنگل یوز واسطہ بنتا۔ اور ایشی چہ علاوہ ڈیسکٹاپ کمپیوٹر توکا مطلب مرچی باندا ترقی آئے گا، سائز تو ہمائے سائز کم بھی کنگا لیکن بڑھائینگ ءَ نہ آں۔ بلے ترقی ہمیشی کہ ایشی توکا ہر چیز ہستاں نوکیں، مطلب ہمے کہ بانداتی روچ ءِ واسطہ ایشی ءِ توکا ترقی چی آئے گا کہ ایشی پروسیسنگ سسٹم ءَ، ایشی پروسیسنگ کیپیسٹی ءَ، ایشی ما گوشاں ورکنگ ہرچی فاسٹ بی، مرچی باندا ایشی توکا ہمے چیز بوگا۔ باقی اے ہستیں ففتھ جنریشن توکا زیادہ ترقی کت اور ایشی ءِ مطلب ففتھ جنریشن چہ بعد ایشی توکا ما ہر چیز کہ گندگایاں، مختلف قسم ءَ گندگایاں۔ تو ایشی ءِ مرچی مئے ویڈیو ءِ ہمے گپ کہ ڈیسکٹاپ کمپیوٹر ءِ چی کجا استعمال بیتیں، چون بیتیں اور کجا کجا استعمال بوگا ایں۔ امید ہے کہ شمارا منی مرچی ویڈیو مکمل سمجھ آتکا، پرچا کہ اے ویڈیو توکا ما شمارا ہمے گپ گوشت کہ ڈیسکٹاپ کمپیوٹر جند چی کجا استعمال بیتیں۔ شمارا اے گپ بس زانگی کہ ڈیسکٹاپ کمپیوٹر شمارا کہ باندا جست کنت، شما یک مارکیٹی رہے، مطلب مارا ڈیسکٹاپ کمپیوٹر ضرورت ایں، تو شما زانے کہ بھی مارا چون استعمال کنگی ایں، چون ما آئی چی واسطہ کارمرز کت کناں۔ تو ڈیسکٹاپ کمپیوٹر بارا شمارا سمجھانے کہ اے چون استعمال کنگ بی۔ مطلب مارا انو یک تو موبائل زورگا روئے تو چارے بھی ما آئی چون استعمال کنی، تو ظاہر ہے ہما حساب تو زانے۔ انو تو ڈیسکٹاپ کمپیوٹر زورگا روئے تو یا زانے کہ من لوگ واسطہ کمپیوٹر زورگا، تو ظاہر ہے ڈیسکٹاپ کمپیوٹر زورے تئی واسطہ سجیں کاراں کنتے، تو لوگ واسطہ یا کہ تو وتی دکان واسطہ استعمال کنے، یا کہ دومی ایشی چہ علاوہ تو اسے بھی ما باز باز مطلب لوگ کار است آیاں بھی کنے۔ اور ہمیشی پرچا کہ لیپ ٹاپ ءَ تو ایک چیز نہ بیت، ایک کمپیوٹر بیت۔ لیپ ٹاپ ءِ توکا ما آ چیزاں کت نہ کناں۔ لیپ ٹاپ انچیں مطلب آئی کمپیوٹر چہ رند رد کناں۔ تو کمپیوٹر لیپ ٹاپ ءَ چہ بہتریں، لیپ ٹاپ ءِ توکا چیز گار بنتیں اور سیو نہ بنتیں۔ کمپیوٹر توکا آ چیز بہتر بنتیں، کمپیوٹر تیز بھی، پروسیسنگ بھی تیز ایں۔ لیپ ٹاپ ءِ توکا اگر کیبورڈ ءِ مسئلہ ہستاں، کمپیوٹر توکا نیستاں۔ شما ہر چک بینک ءِ چیزے برے، اودا ایز اے PC ڈیسکٹاپ زیادہ یوز بوگا۔ مرچی مئے ٹاپک ہمیشہ شما امید کنی شمارا ویڈیو مکمل سمجھ آتکا۔ تو سنگتاں شمے گوما دستبندی کہ مئے چینل ءَ لازم سبسکرائب بکنے۔ ایش مئے شمئے سپورٹ ءَ سمجھو، شما مارا سپورٹ کنگ ءَ، مئے دلبڈی ءَ مطلب کنگ ءَ، مئے گوما ہمراہ داری بھی کنگ ءَ۔ اور اے ویڈیو لازم مکمل اٹے، منی ویڈیو نوکیں کہتے آئی مکمل لازم واچ بکنے تاکہ مئے دلبڈی بھی شمئے توکا اور ہمے بھی پیدا بھی کہ شما مئے مدد تا کنگ ءَ، مئے وڑیں بلوچی ءَ۔ انشاءاللہ اے قسم ءِ کمپیوٹر علاوہ، حوالہ چہ مطلب ہر چوڑیں ما کوشش کناں کجام بھی طریقے بھی کمپیوٹر ٹیکنالوجی علاوہ چہ، اے صرف نہیں کہ ما صرف کمپیوٹر بارے گپ جناں، ما ٹیکنالوجی بارے بھی گپ جناں۔ اگر شمارا مطلب چیزے کوڈنگ ءِ علاوہ چہ مطلب واٹس ایپ ءِ مسئلہ ہستاں، پاسورڈ اے او فیس بک ءِ، ایشانی حوالہ چہ من انشاءاللہ اے چینل توکا ہر وڑیں چی ویڈیو دیم دئیں۔ امید کنیں شما مرچی ویڈیو سمجھتا اور مئے گپانی مول مراد بھی سمجھتا۔ انشاءاللہ دیمے ویڈیو ملنے۔ اللہ حافظ۔